السلام علیکم دوستای خوب و نازنین، امید مونم که جور باشین، خوش باشین ده هر جای که استین. دوستای نازنین، ما شمو ره باز ده یک نو ویډیو خوش آمدید موگم. اول خو پوره دوستا ره عید مبارکی میدم، عید شمو مبارک، روزه و نماز شمو قبول. دوستای نازنین، امروز ما چکن بریانی تیار مونم، عید اسپیشل چکن بریانی که بسیار مزه‌دار استه. گفتم بیل همرای دوستا مو شیر کنم. اور کسایی که ده چینل مه نو استه، ما از اونا تشکری مونم اور اونا ره ده چینل خوش آمدید موگم. باشین دوستا، قد از ما تا آخری ویډیو ره توخ کنین که من چطور تیار مونم ایره. اینجی ما نیم کیلو روغن گرفتم، یک 3 کیلو گوشت گرفتم. اینجی ما انداز کدم تقریبا 1 کیلو ماس. انداز مونم دوستا، تقریبا 1 کیلو ماس انداز کدم. یا ما انداز مونم یک پیکټ بریانی مساله. گرم مساله یک قاشق انداز کدم. یک قاشق زیره قدی تخم گشنیز چپ کده، ایره انداز کدم. زردچوبه یک قاشق چای خوری. چاټ مساله، رنگی دیگ یک قاشق. نمک حسب ضرورت، زیره ثابت کده یک قاشق. اینجی ما گرفتم یک قطره سرخ کلر رنگ خوراکی، فود کلر. ای زرد چی استه، ای سرخه، یک قطره ازینا گرفتم. چند دانه فریش لیمبو. چند دانه مرچ سبز. یک قاشق سیر ادرک. اینجی دوستا، تقریبا ما 1 کیلو آلو گرفتم، ریزه ریزه کټ کدم، نصفه نصفه کدم دیگه. منه ازی انداز کدم، ایره همراه ازینا تمام خوب میکس مونم، مخلوط مونم. اور ایره ما میلم تقریبا 1 گھنټه وری که اخته شونه، 1 گھنټه بعد باز ایره پخته مونی مو. 1 گھنټه شد دوستا، ایره ما بله گیس ایشتم، تایش داغ کدم. ایره میلم تقریبا تا یک 10 منټ وری که ده جوش بایه. داغ کدم دوستا، ما ایره میلم تقریبا یک 10 منټ وری که ده جوش بایه. اینجی خوب ده جوش آمده. نیم کیلو ټماټر انداز منه ازی. کم گشنیز، پودینه. اینجی ما پیاز زرد کده گرفتم، کم ازی انداز نم. یک هشت نو دانه آلو بخارا انداز کدم. اینجی دیگه طرف دوستا، ما آو انداز کدم، ایشتم بری چاول ده جوش بایه. اینجی حسب ضرورت نمک انداز کدم، یک چند دانه تیز پته انداز کدم، یک هشت نو دانه هیل انداز کدم، کم یک قاشق غذا خوری روغن، چاول ره انداز کدم، ایشتم ده جوش آمد. ای آلوی شی پخته شده، یعنی که ای آماده یه. چاول مو هم خوب جوش موخوره درو. 90 فیصد یعنی که پخته شده، بس صحیح پخته شده دیگه. ازی ره ما بند کده، بدر کده میلم منه دیگه دیگ. کلو نرم نکین دوستا، چونکه دم موشه، بس لیټی موشنه. بسم الله الرحمن الرحیم کده چاول ره انداز کدوم اول. کم پیاز انداز کدوم، پیاز زرد کده انداز کدوم دوستا، پودینه، گشنیز، لیمو. گرم مساله یک قاشق، 1.5 قاشق ازی انداز کدوم. آلی باز چاول انداز نم، دویمنه لیر شی باز. یک قاشق ریزه والا روز واټر، عرق گلاب. کیوړه. بسیار خوب خوشمزه مونه اینا دوستا. ازی هم کم انداز کدوم ما. ایشی بازم د دوستا پیاز تیت کدوم، گشنیز، پودینه، میتر لیمو، گشنیز. بله ازی باز امیتر گرم مساله انداز کدوم، کم فوډ کلر، رنگ خوراکی انداز کده ایشتم، ایر د دم ایشتم، بله شی کم اگو چیز گرنگ بیلین. بس دوستای نازنین، اینه چاول از مو آماده یه، بسیار مزه‌دار، بسیار خوب شی آماده. حتما حتما شمو هم ټرای کین اور منه کامنت بگین که چطور آماده. لایک، شیر، سبسکرایب دوستا خاص کر زیاد شم نره. قد دیگه دوستا هم حتما حتما ټرای چیزا کین، شیر کین، سوری، قد دیگه دوستا هم شیر کین دوستا، تاکه دیگه دوستا هم از ویډیوهای از ما باخبر شنن. تا دیگه ویډیو را دیدار بخیر، خیال خو بیلین، خداحافظ شمو دوستا.